ساڑے کول چھوٹے بھائی موجود ہے، اساں انہاں تے ماشاءاللہ جی، اس جگہ پر انہاں اپنی جتنی ضروریات زندگی ہونی ہے، جڑیاں چیزاں ہونیاں، او انہاں اتھے آندیاں ویاں، اتھے جڑا اپنیاں جڑا نا اتھے بنائیاں ہونے۔ بقایا گل کہ تساں ڈرون شاٹ دسے، او تساں تکیا، اس انجوائے کیتے، اس یا اس بعد اچھنے، او تے نیکسٹ چلو ویڈیو پتہ لگسی انشاءاللہ۔ او تساں ڈرون شاٹ تکسو، بڑا مزہ آسی۔ بقایا گل کہ ہاں جی مارو، ساڑا جہاز او ٹکا وا۔ تے بقایا گل کہ ظاہری گل کہ بندہ جسلے کتے جانا تے فوٹو ہی بنانا تے ادھر تکی سکنے ہو۔ کیمرہ مین فوٹو ہی چھکی رہے، ماشاءاللہ جی۔ تے ہن ایہہ گل کہ اساں پینے آں بلیک ٹی، تے اس کے بعد تساں نال ملنے آں۔ تے پھر انہاں باوے ہوراں کول پچھساں وی، انہاں جڑا اتھے زندگی نے اس نے درمیان آ۔ ہاں، تے اتھوں اے جیہڑا بیہاری تی یا پھر چریالوں سامان آنے۔ ہاں۔ تے اے دسو جیہڑا نا تساں کول اس ٹائم جیہڑا مال آ، اے کتنا کا؟ مال ویسے تھوڑا تھوڑا مال ہے۔ بکریاں تے ہور کیا رکھیا تے؟ ہور کچرے شچرے رکھیاں ہوئیاں۔ اچھا، چلو صحیح ہے، جس طرح انہاں دسیا ہے، بقایا اے گل کہ اساں انشاءاللہ پھر نیکسٹ ٹور جلد از جلد ہوسی۔ تے انشاءاللہ جلے پھر اساں تے پھر ہی تساں کی دساں۔ تے بقایا اے گل کہ جتنی وی تساں اے ویڈیو تکی ہوسی، اندازے چ پسند آئی ہوسی۔ تے ہن جلنے آں تے ملنے آں اینڈ۔ پیدل آئے، تساں چینل لازمی یاد رکھسو، محمد فیضان آفیشل۔ محمد فیضان آفیشل۔ اچھا، رمیز صاحب ادھر اچھو جی، کیا کرنے؟ اللہ سوہنے حوالے کون آسی، ادھر اچھو۔ ادھر اچھو، سارے، سارے اتھا کرو۔ اللہ سوہنے حوالے، یا سوہنا۔ اچھا جی، امید کرساں ویڈیو تساں بڑی پسند آئی ہوسی۔ ویڈیو پسند آئی، لائک لازمی کرے، ساڑے چینل کی سبسکرائب کرے، نال ویڈیو کی اگے شیئر بھی کرے۔ پھر کسے نئی ویڈیو نال حاضر ہوساں، تب تک اللہ سوہنے نے حوالے۔